آہدے میݙا پہلا سوال ہے، ہائے کر چھوڑے جے رووݨ نہ ہووے۔ بی بی آہدے میݙا پہلا سوال ہے، انہاں کوں آکھ اے بتیاں بجھاؤ۔ سپاہی ہس کے آہدے اساں بتیاں نئیں بجھیندے۔ بی بی آہدے میݙا ݙوجھا سوال ہے، انہاں کوں آکھ میکوں اس بازار اچوں نہ گزارو جنہاں دے گھراں تے غازی دا علم ہے۔ بی بی the آکھݨ ہا نا چاچا جی، اس بازار اچوں نہ گزارو۔ سپاہی ہس کے کھڑا آہدے، توں جو آہدی نہ گزارو، تیرے بابے علی دی شاہی تاں نہیں۔ عالیہ دیوار دا آسرا کیتا ہے، نجف دو منہ کر کے آہدی ہے، بابا اڄ میݙا غازی ہووے ہا۔ بابا میں جھݨکاں نہ جھلاں۔ بی بی آہدی آخری اور تریجھا سوال ہے، انہاں کوں آکھ میں سچی ماء دی دھی ہاں، میکوں چادر ݙیو، میں بازار عبور کر کے ولا ݙیساں۔ بھئی جان جݙاں تریہے سوال نہیں منے، ہک اختیارات عالیہ تے مجلس پڑھداں، اوندے اچ ہک جملہ آکھݨا چاہنداں، میری سیݨ جلال اچ آئی ہے۔ بی بی جلال اچ آئی ہے نا باؤ علی شاہ جی، تے میری سیݨ پئی فرمیندی ہے، سجاد، جی اماں، میں عالیہ بازار اچ نہ ٹردی۔ جݙاں بی بی آکھے جو میں بازار اچ نہ ٹردی، آقا سجاد پھپھی دا جلال ݙٹھے، ایویں اٻاہلے قدم چیندا ہویا قریب آ کے آہدے، اماں، اماں، جی او میݙا مہاری ٻچڑا۔ آہدے، اماں توں نئیں ٹردی تاں وت توحید نئیں بچدی۔ اماں توں نئیں ٹردی تاں نبیاں دی نبوت نئیں بچدی۔ اماں توں نئیں ٹردی تاں میݙے ݙاݙے علی دی ولایت نئیں بچدی۔ اماں توں نئیں ٹردی تاں کربلا آلا سجدہ میرے بابے حسین دا نئیں بچدا۔ پتر دی ڳل مکی ہے، جوانی ماݨے زخمی سر عالیہ چئے تے بی بی ویکھ کے پئی آہدی ہے، سجاد، میں ٹراں توحید بچدی ہے، میں ٹراں نبیاں دی نبوت بچدی۔ آہدے ہا اماں۔ بی بی آہدی ہے، توں نہ رو، بازار ڄاݨے، میں زینب ڄاݨاں۔ سیدزادہ عالیہ پہلا قدم چائے، وت ݙوجھا قدم چائے، بی بی آہدی ہے، مر ونڄاں، تریجھا قدم میں نہ چاواں۔ شاہ جی عالیہ تریجھا قدم چائے، یا سجاد دا ویݨ آیا، ہائے غریبی۔ رووݨ آلے ایہو جیہاں غربت دا ویݨ کیتے۔ خان جی عالیہ دے قدم رکن، سجاد مڑ کے پچھاں ݙٹھے۔ چاچا جی کسے دا دل ݙکھے تے نوکر سمجھ کے معاف کر چھوڑے۔ عالیہ فرمیندی ہے، سجاد مڑ کے ݙٹھے، اکھاں چوں پاݨی مک ڳیا، رت جاری ہئی۔ بی بی ہکل مار کے آہدی ہے، میݙے لوٹے پور دا ملاح ٻچڑا، میں تیݙی آکھی من کے ٹر پئی ہاں۔ بی بی آہدی ہے، سجاد پہلے موڑ تے رت کیوں ودھ ڳئی ہئی؟ سجاد دیوار دا آسرا کیتے۔ آہدے، اماں کیویں نہ رواں، لوک شراب پئے پیندے۔ آواز آندی، اماں تیݙی چادر کوئے نئیں، توں علی دی پردہ دار دھی ہیں۔ جی کراں بابا، جی کراں، میں نوکراں، سارے شامل ہو۔ جیویں تہاݙی دھرتی تے عطا ہے۔ بی بی آہدی ہے، سجاد توں رت نہ رو، میں تاں بابے علی نال وعدہ کیتا، میں آکھاں بابا، تیݙا سجدہ ڄاݨے، پتر ڄاݨے، تیݙا خطبہ ڄاݨے، میں عالیہ ڄاݨاں۔ چلو زندگی دا کوئی پتہ نہیں، میرے بھراواں دی سال دی حسرت ہے۔ علم تے ہتھ رکھ کے پیا آہداں، جھوٹ ٻولو اس پنڈ آلیا شبیر دا ذاکر نہ۔ خان جی جنہاں دے گھراں تے غازی دا علم ہے، بھئی جان اللہ زبان عطا کیتی ہے، ٻول کے جواب ݙیو، بازار شام اچ غازی دا سر کتھاں؟ ٻولو، نوک نیزہ تے ہا۔ سارا پنڈال ٻولے، نوک نیزہ تے ہا۔ نہیں عزادار اشارہ کر کے آہدے، نہیں غلام عباس، گھوڑے دی گردن دے نال۔ جتنے علم آلے دے نوکر بیٹھے ہو، رووݨ آلے، بازار دا رش ودھا ہویا۔ بھئی جان اللہ ڄاݨے کیہو جئی مجبوری آئی، گھوڑے قدم نہیں چایا، خولی ٹرے۔ ایں پہلا تازیانہ غازی خان حسین دے سر آلی سانگ دے کولوں ٹرے۔ ایں پہلا تازیانہ گھوڑے دی کنڈ تے مارے، گھوڑے قدم نہیں چایا۔ ایں ݙوجھا تازیانہ اپݨی جوانی دا زور لا کے گھوڑے دے منہ تے مارے، گھوڑے قدم نہیں چایا۔ عمر ابن سعد قریب آ کے آہدے، خولیا، ہݨ تازیانہ منہ تے مارے، وت نہ مارے۔ آہدے عمر ابن سعد، گھوڑا ٹردا جو نہیں۔ عمر ابن سعد آہدے، خولیا، گھوڑا نہیں ٹردا، وت گھوڑا تبدیل کر۔ جتنے 4 یا 5 سالاں دیاں دھیاں دے پیو یا بھیݨاں دے بھرا، حلقے دے ماتمی ٻیٹھے، رووݨ نہ آوے، چہرے تے سر دا ماتم ضرور کھڑایا۔ بھئی جان مر جاواں تے روایت کݙاہیں نہ بݨاں۔ خولی آہدے، عمر ابن سعد، اے ݙسا تازیانہ منہ تے کیوں نہ مارا؟ عمر ابن سعد آہدے کھولیا، دیکھو نہیں پتہ۔ ہر شے خدا دی حمد و ثنا اپݨے منہ دے نال کریندی ہے۔ حسین دی 4 سالاں دی دھی سکینہ، بھرا سجاد دے دامن اچ ہتھ پاتے آہدی ہے، سجاد ایکوں آکھ میں وی منہ نال قرآن۔ سارے سر دا ماتم، آہدی اتھاں مریندا ہے جتھاں بابا، آواز آندی اتھاں مریندا ہے او جتھاں امڑی بوسے ݙیندی ہے۔ آواز آندی اتھاں مریندا ہے او جتھاں بابا بوسے۔ جی بابا، جی بابا، شرماؤ نہیں۔ جیویں تہاݙی دھرتی تے عطا ہے، زندگی دا کوئی پتہ نہیں، حق بݨدا بھائی جان راضی رہوݨا۔ اتھائیں چھوڑ، نوکر ہیں چاچا، لکھ واری آکھاں اتھائیں چھوڑ ݙیواں ہا، لیکن صاحب کتاب لکھدن، شیعہ، شام دی کوئی عورت ایسی نہ ہئی جیندا ہتھ خالی ہووے۔ چاچا جی، شام دی عورتاں دیاں پتراں دیاں بھائی جان جھولیاں بھریاں ہوئیاں۔ او تیݙی جوانی دی قسم ہے، ہک عورت ہے جیندے ہتھ اچ وزنی پتھر ہے۔ نال آلی عورت مونڈھا ہلا کے آہدی ہے، جݙاں باغی دا سر آوے، میکوں ݙسیں، میں پتھر مریساں۔ خان جی، عورت دا آکھݨا یا اکبر دے بابے دے سر آلی سانگ دیوار دے نال آ لڳی۔ عورت اشارہ کر کے آہدی ہے، مار، ایہو باغی ہے۔ تہاݙی ہائے نکلی، عورت پتھر آلا ہتھ بلند کیتے۔ حسین دی 4 سالاں دی دھی دی دید پئی ہے۔ جلدی دے نال پھوپھی عالیہ دے کول آئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، پھوپھی اماں او ویکھ، عورت میݙے غریب بابے کوں پتھر پئی مریندی ہے۔ معصومہ دا آکھݨا، عالیہ ݙوہیں ہتھاں نال وال ہٹائن۔ عالیہ دی آواز آندی ہے، سیدہ ہر کوئی مارے توں نہ مار۔ آہدی ہے، قیدݨ بی بی ہر کوئی مارے میں کیوں نہ ماراں؟ عالیہ دی آواز آندی، اللہ دے ناں تے ݙسیا کدی مدینے ڳئی ہاوے؟ آہدی ہے، پورے 3 سال زینب دی نوکری کریندی رہی ہاں۔ نوکری دا نام ہے بی بی۔ آہدی ہے، ہݨ بے شک مار، سنڄاݨ میں زینب ہاں، او حسین ہے۔ آہدی ہے، میں من ویندی ہاں، توں زینب ہے، او حسین ہے۔ اللہ دے ناں تے ݙسیا، او کن ڳیا ہے جیندیاں انگلیاں نپ کے ہاوی ٹرݨا یا۔ پڑھاں یا چھوڑ ݙیواں بابا؟ پڑھاں چا ہک منٹ؟ چلو طاقت نہیں، جتنے بزرگ چٹیاں ݙاڑھیاں آلے ٻیٹھے ہو، ماسٹر صاحب حق بݨدا میں اتھائیں چھوڑ ݙیواں۔ بھائی سمر قیامت دا منظر آ، جتنے بزرگ ٻیٹھے ہو، چاچا جی اڄ توں 80، 90 سال پہلے ہک بھائی جان بزرگاں دے ہتھ دا لکھا ہویا مہر آلا ویݨ یاد آ ڳئے۔ جتنے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، بزرگ پڑھدے رہندے، شیعہ، مک ڳیا بازار، آ ڳیا دربار۔ یزید تخت تے ٻیٹھے، سامݨے علی دیاں دھیاں کھڑیاں۔ دربار دی حالت یزید ݙٹھی ہے، ہکل مار کے آہدے، عمر ابن سعد جلدی کر، قیدیاں دی فہرست لے آ۔ قیدیاں دی فہرست یزید دے ہتھ آئی ہے۔ علی دی وݙی دھی دا ناں پڑھے، یزید دا دل نہیں کمبا۔ علی دی بے اولاد دھی دا ناں پڑھے، یزید دا دل نہیں کمبا۔ تے رو نہ رو، تیرے مقدر دی بات ہے۔ غازی دی بھیݨ دا ناں پڑھے، ایندا دل نہیں کمبا۔ اس علاقے آلیا، جݙاں علی اکبر دی ماں لیلیٰ دے ناں تے دید پئی ہے، ایندا دل کمب ڳیا ہے، ہتھوں فہرست ڈھہہ پئی ہے۔ تیکوں نہیں پتہ تاں میں ݙسینا۔ علی اکبر دی ماں لیلیٰ یزید دی پھوپھی دی دھی ہے۔ یزید ہکل مار کے آہدے، عمر ابن سعد جلدی کر، چادر لے آ۔ یزید دے ہتھ چادر آئی ہے، جتنے ہتھ رکھدے ہو سر دا ماتم ضرور کرے۔ یزید لیلیٰ دو چادر ودھائی ہے، ہکل مار کے آہدے، لیلیٰ بھیݨے چادر آئی ہے، سر تے پا تے گھر لڳی جا۔ لیلیٰ مٹی تے جھڑی ہے، بی بی رو کے آہدی ہے، میں